أزول أزول أنسوفي سون وانسوفي سكون تغار يسوين JSK micro ouvert تدويلتنا غيد نساوي دقس غاف القديشة في ديتيلين داكي دي تمدينة تيزي وزو أكد يغني القديشات لدغا القديشات يشدن غير تربعت ندم خضار إلى مزينين ندن القبايل la JSK أكد يغني أين يشدن ودال غير le sport دم خضار لدغا ديغني l'équipe nationale نغ les verts نغ الخضرة voilà donc ادناوي كويت غف كيني هكا غف توزين 9:30 اكن نزمر donc اونينا كان صبروا تقدم شوية كانت l'actualité ومن بعد زمر ماذا تسيولم وداويم الراينون وادفكم الراينون اكن تولم غاف تمثال ايدي تيلين ذاكيني غورنا وديغني ذي تمورت القبايل ذي تمورت الجزائر إما أدنفدو بالك au plan اين يعني تربعت ندم خضار la JSK ذاين تفرت مسلت لفرونك ديما فرونك ديما هذه يروح سود منصب هنا يغفي شريف من التليفون سعدان تاكا السكني فود سول منصب un communiqué ذي la JSK عند دنن باللي فرونك ديما ذاين كان سيد الكواغد مسفهمن en toute amitié donc à l'amiable مسفهمن باللي فرونك دوما ذاين هذه يروح دي تربعت عند خضر la JSK ذا شو كان اما تبغى هذا بن سعدين le communiqué كنين séparation à l'amiable avec فرونك دوما donc ان ذا شي درنا نسحب la JSK نند باللي يلا الخلاف القاين نغ مقرن نغ divergence sur la vision des choses avec les nouvelles données qui se présentent. Donc voilà او نقرغو تسوال تاعنا يا ما الفوق الخبارات كل وين تسوالم c'est dommage ولا قال غادي تسوالم هكا كي جو غادي نقدم l'actualité ومن بعد هذا السيولم اننا ونتيد لا كرا وتيد فهمنا راه ونزرع على شوغف donc اكد قرار اكد قرار سولفتي كان بالك هذا bloqué اخر السنقص كاين d'ailleurs ويدي يسوال سو الناس voilà donc اولي كان سوالي من communiqué عند درنا باللي il y a une divergence sur la vision des choses donc إلا الخلاف غاف تموغلين يعني أمثلة الدون تربعت ندم خضر la JSK رزات donc ال départ فرونك دومان إلى هذا ديالي donc c'est annoncé officiellement السكين السبت 8 يونيو هناك y a un document administratif mentionnant la rupture à l'amiable de la relation de travail entre les deux parties. اس هناك خاصة كني لا ولد يبوينو قبل نوان زين النظام ثقران donc ادم فرق la JSK اكو فرونك ديما à l'amiable donc بلا ما يلد الشحاني بلا ما تلد الشحنة ديال la JSK اكو فرونك دوما ودي غني اكن تزرام l'avenir il réserve des surprises يزمع الحال رزات ديوال ور الدنيا ثمكيكي ذا شو يتجد مليح يتجد الصورة العالي دي la JSK غير يلعب نيس ولا des les supporters او دي ويا دي مغبرن استعرفن بلي يخدم ذا شو اين يتراجعون la JSK بزاف اما هاتو تيقبل راه نتسا donc ودنا exactement ذا شو الخلاف exact وتيدنا راه نقولوا la JSK معنا دواي كينين donc يفرض l'essentiel يفرض le communiqué كينين باش هذا يج تيلوفان. كان هذا ديرينت سوود منصف يبان باللي يلا الخلاف ديال la JSK اكد donc de Franck Dumas مفرخن voilà وكاين اذا ذا السيلين امزوارو يفرد ناوي donc تزمر ماذا تسيولم مازال نكمل ما هضر هضور في الناس دا شو كان الا كنفهم باللي la JSK تنفرق نتساث اكو Franck Dumas à l'amiable معناس اوتسيلين ترش حانين غير تربات الدبخ la JSK اكو Franck Dumas وديغني الزات كي تشكي ولا شحاني والسجارة اللي والسجارة أنا نديري غير تربعت أكو l'entraîneur ينس ويض يعني يمارسلن la rupture à l'amiable. Donc il y a une confiance من نروح نويض كان يعني donc ادليلين الخديش اكني ارز مني Franck Dumas غادي يروح غادي يخدم الخدمه غادي يكمل لي دونيتيس ديال القديش اكني واتا ونكون نتمني لكن la JSK وتسوفري راه صرحي لكن Franck Dumas ان شاء الله وين في رومبلاسين اديوي اين العالي اين فغان يمضبرن اين فغان يلعبن اين فغان ذي ويد تحملن اكن ملا كنحمليس la JSK. وكذا سالين امزوارو في فغيغ هذا دناوي بالك ادناوي غاف توران هذا دناوي غاف la Coupe d'Algérie. La Coupe d'Algérie يتبوين الساكنين إيه تبويس تربعت ال CRB شباب بلوزداد يتبوين كتواليم ذي التصويره ياكينين إذن خير بوسيد capture d'écran télévision. Donc تبويت ال CRB زات la jeunesse de بجايه. Malheureusement اصحاب بجاية ني خالد تيجي البيت مزوارو يوغيث l'arbitre وشي كان بعد تبويد ذي ثماس CRB تبويد البيت مزوارو وقبل ادرنو le but ويسين غف ياكيني. Donc يتربح تربح دب خضار CRB شباب بلوزداد تبوين la coupe. دويكيني إذ les informations essentielles إي فغيغ هذا دناوي غاف la coupe دناوي غاف la JSK départ شريف départ سورفتي Franck Dumas اكن ديغني إماهات هذا دناوي غاف تربعت ندب خضار تمورت الجزائر تربعت ندب خضار تمورت الجزائر اكن تصرم ارا يروحن الساكنين تسلي تركب الساكنين تروح تكون بريد دوها دوحة إيش استعرضت. Donc اليلين الزن غير دوها باش أدهكيني منسن الى la Coupe d'Afrique des Nations راه دايرين ذي مصر ويد راه كاين دي اسمه دوالم. Donc تخدم ذاك السبين ديال l'équipe nationale تاعي مانيس ذي سيدي موسى ومن بعد الساكنين إيه رزان بوين افريد دوها والقيمة ديالنا هاد هكيني مانسن اديلي يوث تمليليت amicale match amical مزوارو اديلي اسن 11 يونيو كيني. Donc le 11 جوان اديلي يوث تمليليت ديال تربعت ندبخو les Verts l'équipe nationale algérienne اكتسين بوراندين ومن بعد اديلي فايل يوث تمليليت نظام amicale جالس اكد مالي. Donc voilà سي تمليلين تهكي يسنت تربعت تغنوت تموت الجزائر ومن بعد سينا الدرزون ادروحن غير الدرزون غير متسقرن مصر. وزرا ما سيتي ما دوغلنا الجزائر من بعد روحن نا غاد روحن كان كنا دينا ذي القطار هاد روحن غاية من مصر Le Caire، ومن بعد دينا اتبدو تمليلين نسن ادنوان من بعد التفاصيل كويت دا شو تمليليين وقتها تلعب في ال premier match الناس ادناوي كويت التفاصيل من بعد. Donc دويكيني les trois sujets ما تبغى ادنوي في الناس تمدي ثاكيني micro ouvert اثن تورا الزاتون ما تبغى ما تسيولم تزمرم تورا هذا تسيولم ومن بعد نوغال كرا يسالن سيوسيا ادنوي فلاسن إماهات أكا غاف زين تدويل تكني أدنوي غاف كرا يسالن ديلان سيوسيا. بغاد نهضر غاف يوطم شرط تخدم تدارت الحمرين ذي فريحة تمشرطة كنتزرم تتسوغالد ذي توذرين عندها تقريبا مكيقارن تقريبا إمزدا أتمثلا تسدوكولن donc سدوكوليثن تمشرطين إما ديلين تلا إما ثيلين العيد كتسواليم تصويرة يكينين تدارت الحمرين النفرحة donc ذاكينين كتسواليم. Donc voilà l'essentiel. وقبل كان هذا نكمل بالك هذا نفك une annonce dernière، une annonce لكن يسحزنن على كل حال يبلع فور ربي مس donc تواشلت عبد مزيان تدرت نعزوزه ذاكني اريد بوفريد الاربعه نتيراتن. Donc يبلع فور ربي مس عبد مزيان رباح العمر 79 اسبوعا الساكنين غادي وعزار غاف في ترويحتيس. Donc الساكنين ال domicile familial الناس يدينا دي بولفار محمد سعيد الجنان دي غيوانت الاربعه نتيراتن وازكا غادي توانضل ازكا donc نلحد غادي توانضل غاف الوهين 12 ذي تمقفرت تدارتيس دي عزوزة أتي رحمة ربي ودي فك الصبر اي مولانيس. Voilà، donc تدفك ويكيني donc تزمرم تورا هذا تسيولم ومن بعد نوغالا كويت غير غاف الاخبار هذاك النظن إيجلان يدنبوين السياوسيا زمرم تورا هذا تسيولم ما تبغان هذا تسيولم إلا يون داكين يسول زرا شوف يصرجو يحار ونزرا هذا شاديني تورا ما يبغى هذا يسيول مرحبا على السلامة. Voilà، أصواب غورون زمر ما تسيولم مروطون 0772 13 88 88 ستة ال Viber كنتظرم دي l'étranger +772 88 88 ومن بعد سينا هذا دي عدي هذا دي بريد facile. Voilà، هو كي سوالنا كاين الزول الزول لا انويد السوالان. نعم. وكيف في مارا وكيف في مارا ما تسول الصبايبرية خير. روح روح هاني وا يبغى نديا وين اول؟ الو oui. ايه حنا voilà normalement il va attendre même que la présentation sommaire، l'actualité ومن بعد السي ولاد y a pas de problème. Voilà داكشي اللي بغا تيديني انواع ودني انواع كشيني ربحت تيزي وزو داكشي غادي ربح. اه oui كاين سله هكذا شويه. Deux كي روح نهضر سياسية يروح هكا وهكا يروح تولك القادة اللي كفر مكتوب في JSK يا bon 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 كي في JSK شويه تلقى ما كذا sur le président يقدر معاون مورا نصرحو خاطر يروح غادي تلقى ما كذا غادي يروح وين الشطر هذا خدام favoriser de JSK. ولا حاول يروح لكن دابا بقيت شويه كاين العقليه ويروح بالضبط كيما déclaration sur le président يوم اللي كيعطي حد واحد هو ديال la Coupe d'Afrique. Oui. هكا. ايه. هو oui, كمل وليد، كمل وليد. ايه كل الا واحد الواد ديال la Coupe d'Afrique même temps إلا كل الا championnat pour la Coupe d'Algérie كي تهضر كتولي donc les conditions كيف monsieur bon يزمر je pense pas يزمر pour la féliciter de la capitale. Oui. Eh, absolument. ولا علي Oui. تنميرتيك، ميرسي يا ربح حميد السولط، تنميرتيك. يا خويا يعطيك الصحة. Merci, merci يا ربح. ان شاء الله هاد سول تيكلت النظام ما تبغى ديك مرحبا يسك. ان شاء الله غادي ندير كل واحد ان شاء الله. مليحه في JSK كيتبع مليح JSK تكون سير مزيه. Très bien، ان شاء الله هاد الليله نخدم هكا تدويل spécial ما تبغى هذا غيتحكوا. ان شاء الله نخدم تدويل ان شاء الله يعني غنشوف كيف غادي نكون كي تقرا مليح تبع مليح JSK يكون مليح مليح JSK. خلاص هكيد مانيك حدي بردن نسول نخدم كان نسول مقال كشيني مقال كدارم كي مقال نسول كي نجدو الكره عند البيت نسول ما نجدو. تنميرتك ربح، d'accord، c'est OK اجمعين صح، ميرسي اجمعين تنميرتك صح، رحم والديك يا ربي، تنميرتك، merci merci. Donc هذا ربح يبد وليس تورا ما فهم هذا السؤال نكون وين اصوات غورون. Voilà، اقلاغ السريد سيتي زوزو تولا مداش فرد نوين. Donc نبيد غاف ال communiqué officiel la JSK دينا بلي تمثلت تفرن de Franck Dumas هذا يروح à l'amiable كان سيد الكوال nécessaire باش ils vont résilier le contrat قفلن كلش. Donc هذه يروح بلا ما تلا شحنا بوي جراسن بلا ما الا داين نتزرم تسوى نمرة خدمة rupture de contrat يونا يطلب. تسوين تروحونا لا فيفا تاكيد المعنى باللي تسيلو تمثلت زديا اكو فرانك دوما الى خلاف غاف les objectifs vraisemblablement داين على la Coupe d'Afrique les objectifs اميك كيما هذوك قبيله راه فرانك دوما donc ذيا ايفين ايتيلا وياكيني donc اصوض غرون بودا في la Coupe d'Algérie شباب بلكور CRB donc بلكور بالوستاد تبويت 2 buts à 0 تربح زات la JSM بجاية donc تبوي la coupe voilà la coupe ودسالارا غار ربقايث donc c'est dommage الى حبنا نبقايث بوينت بلكور ولا بلكور يعني c'est ديوت l'équipe نحمل مليح يلعب ديك لالماس كتظام لاصيص داكيني وصفون donc c'est un club mythique donc سنيني on les félicite mais la coupe كيني يدي ضران donc تمريريت ثمد ذي ستاد مصطفى شكار n'arrive pas à chaque fois تسويها سميس يروح يسمى الستاد كيني ذي بليده donc voilà كاين ال sujet نظن أصوال غورون ما تبغام هذا تسولم هذا داويم غاف les sujets كيني يدربوين la coupe دوما راه يروحون l'équipe nationale ودينا كان بالك l'équipe nationale يفوض كلا الاخبار باللي déjà la qualification كان على حساب اليوم ورميس دي بونايا كيني انك déjà هذا وين les joueurs هذا وين une prime قريب 6 مليار يون إمين qualifiés la Coupe d'Afrique des Nations مازال فينا la prime ما إلا ربح عندك اشحال وين ça gagne beaucoup ال football يعني كاين مع ذاك la jeunesse نا إما تدروين قران يسن ما سلن سلي سونطرا زاكينين يساوين يلعب ال football خاصة نزرا يعني الصح وين يلعب ال football la période elle est courte donc هذه يلعب واحد 10 سنين غير 12 سنة ومن بعد زين ومن بعد il perd sa valeur, il perd يزمع حاجة يتفرق قديم donc il faut profiter تشكيل en bonne forme هذه négocier باش هذه يربح مليح هي c'est un spectacle يدي يساوي يدي يسكشم يدريمن غافايا ماشي غورنا يسيدريمن تمورا النظام تمورا يربح انا كالمقار ال football يسكشم ديدريمن ماشي كرا يسكشم في sponsors يسكشم سويدي تروحون حضرون اللبسه les équipes اتصل حوايج يسكشم ديدريمن le football يسكشم مليح تدريم donc اي كل les joueurs تلسن كرا فلاس ولا قال انا اثن انتسم نا نحس كنقارن إما ربحن les sommes كاينين ديال يعني تنعتافنا les entraînements تنعتاف مليح غاف تدريم ايد الشمال voilà الصواب غورون سير تشيولم مع كاين الموسيقى هذا تشيولم voilà انا عديت غير الموسيقى. ما تسيولم ما تفهم ماذا ديكيم اصوض غرون تنتورا يفتح وصوض ما تفهم ماذا تسيولم اقلغ الذكي يدون اقلغ السريد السد كيزي وزو ما فهم داوين غف السوجي دنا la coupe d'Algérie, l'équipe nationale اكد le départ de Franck Dumas اصوض غرون. تصويرة كي تسواليم تصويرة بنار بوخالفة مازال يفكر الخدمة ينس donc مازال يتكمل الخدمة للسطاد كينين بنار كينين يشبح مليح من بعيد معنا داخل مازال يفكر مازال الخدايم اطاس الخدمة يسيد مازال خاصة كان سفلى l'environnement général il est bien aménagé مازال رزات كتواليم يشبح مالتي دوالي من بعيد بلا شك من بعد اديلين الحوايج النظام l'éclairage خاطر هادي الحوايج surtout دكيض دا شو الى قديلين قعدني فردان باش درزونا دينا تحضرن donc الوكيل السطاد JSK ارزات ما يبغى ربي اسمع راه يفك donc ما تبغى انا عديت غير نودي السوالن الو الو الزول السلامة ça va الحمد لله نودي السوالن اللي عناياك جبال وكنون انوان جبال وكنون عقل شوية خاطر دي تفغر صوتك اما السوال الصبايب ربي صوتك y a pas problème mais تشكي عقل شوية ولا شو كي نسلاها صوتك هكا c'est mieux voilà هكا c'est mieux. ايوا. Franck de moi, ça fait c'est bon. نعم دايم. Franck c'est bon. Et قاعدين يغور تاكي لابيا بالكان كاكي يسبان بروجي ناس مش. نعم. غادي ربونتي شيف من لا يغور. فشو؟ Franck de moi. إيمينا دي ضرد الخلاف يلا دي. اسمع اسمع. C'est aussi un projet sportif pour l'avenir du club. Après une saison, Franck Dumas يروح يجي ندي يقرا غير وحدي بالالجيا قال لك شباب ال projet معليش نقول فيه نبدل الفيرس ولا وقيلا شكون يكشمل بالك ولا j'applique. Non non non, خطأ خطأ الى هناك الى هناك خطأ. ها. À mon avis. ادخل l'avis هناك mais c'est خطأ ولا قرات juger افقد l'avis هناك افكش حاجه sans juger فهمنا ما ولا قرات juger. Non, إدينتي نصطلح ليس إن يكون pour le futur du club نحوج club pour l'avenir. إذا نشبه ربي يخطب شوية projet كي سيفتي. Mais سمعي كان سمعي يظني إلي ندير يناد ولا ضر وندا بروجيسكا هكاكا ثورة يناد on a un autre projet meilleur جودر قافل عاوديتي اتولي ضر وندا يا ول. بلا les objectifs شكون لهم ال projet كي تحوس club d'avenir ماشي pour une saison كان اللي كان commence les jeunes ثاني والي recrutement تسوي ربي ما بوي. Non, خطأ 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 il faut pas خطأ. Il y a des réalités, oui, لا قارن سكي دي بوي رانا il y a des réalités. سمع سمع سكت حسبها راجل. Non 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 سمعت اجيت ولا هذا كي تجاوبها هذا كي تجاوبها انا خطأ. Jusqu'à présent يبقى un seul joueur يسعى 28 سنين ديال العمريس c'est un grand joueur. احبس شويه احبس شويه انا صوتك بزاف بزاف صوتك كني تتفا يعني تلحوض الكفريد تلحوض الكفريد قرا تلحوض الكفريد parce que تفقد هنا تريسبيري تسبيري فما voilà جبدي مانيكا في الميكرو تيش كنت تهضر جبدي مانيكا في الميكرو نسيو سبايبر انا نهضر سوا كاينين ça me dérange même كي وتسمعين وني نفهم غير هذا شي تقارن voilà عاود سبايبر يا اخي تنميرتي merci. Bon تورا والدينا كاين c'est pas pour défendre شريف ملال quoi que ce soit نتواليو réalité ذا شكون la réalité كاين الا د الخلاف يظهروا د الخلاف dans tous les domaines ديال العباد غير يمغبرن غير اسلاميين غير غير الخلاف ça fait partie de la vie, c'est comme ça. من بعد on se remet en cause, on fait الحوايج. Donc personnellement, je n'ai pas à contester. Je peux commenter, mais je ne peux pas contester. سكت مزوار تورا إني كيقال الو الو. الو. الو لا سلامة. الزول. الزول لا سلامة نودي سوالا. اه علي علي toujours. علي كنتي تساوي قبل ياك. رفيق تهويلت. لا سلامك يا علي ça va. الزول في الاول. الزول لا سلامة oui. اسا كيفاش تسمح وتبيع غير. لا قصد. باش سوجي تبيض. عليه نسفهم الا قاس تبع ماشي طوح الا parce que معليش معليش. قلت سوالا. ايه اكيد ديني اكيد rapidement دا شو نهضر la JSK نهضر départ Franck Dumas, c'est officiel, c'est هكانا سيد الكواغ الستنيين هاد روحن بلا ما مغونزان بلا ما تلا شحاني بوي كراسن ça veut dire l'amiable. المعنى ستقيم la relation فرانك دوما اكو la JSK ارزات يزمر دير روح غير دي زور زمر نروح ناس زوران تفهموا زمر الناس كما هذا ديوغان ور تشكي la relation à l'amiable, ça veut dire l'intérêt شحاني donc كيلوفا الحنت اكني وترزات تاكي تمزوارود في سناث. Donc نبويد غفايا كيني يفغد ساكيني un communiqué officiel la JSK خاصة كني ناغتي نكوني شريف من لا فريدي عدن معنا. Donc الى وين دي سوال نسي هنا انفاس هذه يرجو. Voilà, donc voilà, c'est pour ça الى خص فايبر كان كويت باش نكمل. Donc فرونك دوما غادي يروح يفضل officiel صغور la JSK يدينا باللي غادي يروح à l'amiable بالمعنى les relations اد قيمنت amicales بيراسن, c'est une bonne chose إيمي مسفاهمن. Le sujet ويسيني في دومبوي l'équipe nationale انا تروح الساكنين غدوها normalement, donc بوين بريد ندوها باش هذا تهكي مانيس الى Coupe d'Afrique des Nations راه ديالين كار 21 يونيو 21 juillet اياما 21 juillet اياما 21 جوان اياما 19 juillet دي مصر هكا. Donc c'est un sujet ما تبغي اداوي فلاس ود فلاس تيس ثلاثة. La Coupe d'Algérie تربحيت تبويت CRB زات la JSM بجاية. Donc يوني ندى شو في بقايت هذا شي دنيا ولا ما شي دنيا باش يون ذاك ال forum كيني ند ام تشكي كاث غاد كريم مدن غير خير ربي ما الا يوني كاث وطار هذه كريم مدن ما هذا كيني تبغى تسدوكلا ام كروتا كريم مدن. قالنا صالح صلاح: pourquoi vous n'arrêtez pas de créer la discorde entre Kabyles? Il n'y a qu'une seule Kabylie qui s'étend sur tout le massif du Djurdjura. Cessez de vous dénigrer entre vous. وطريقة من كي تدينا انا تدينا النظام فهم هذا ماك فهم هذا. لا bon تسمى les idées النظام لا ودي خلطان كان. Voilà, donc نا بويرة نا سطيف نا ترى هذا الموضوع كاين. مزيان يعني. ذاك راه داويض توراك الشيني ذا شي فرا داويض. كاين ديك داويض شي طاع. روح allez-y نبدو l'équipe nationale. نبداو بجايه parce que l'équipe فوق ال match. D'accord. سحاس فطاس parce que c'est un match, c'est vrai, l'expérience CRB, mais افاك ولا كيني البيت بجايه voilà. Franchement يكون يدي لي سوينير بجايه ماتش زعما هذه يروح يكون بيناتين هذه صعب مليح في CRB يكون لي سوينير و voilà الى JSM بثلاث خمن الدالين parce que ماشي ال titre في الدالين وين ال titre pour moi الدالين تلعب les première division وين ال titre وين la Coupe d'Algérie. Oui, donc جاني جروبينا من الخدمه باش دالين première division ان شاء الله دالينا division. C'est une équipe c'est une يعني voilà ان شاء الله داليا ما نتسلم الموضوع. ان شاء الله. جماعه كينير فروك دوما ولا جورنال وكلا يدوموند trois salaires, je sais pas. تكيني les rumeurs كان. Les rumeurs, bon. Donc قلنا صح c'est الحاجه العالي parce que الحاج يخدم le bien. Oui. Franchement نحسب بوخام سباس كي خاص يروح من نحسب بوخام نحسب la JSK parce que يفكاد la JSK يدخل la deuxième place يكريت des bons joueurs la JSK خاص c'est des jeunes ديولين mais former des وغال يلعب فلوس كا c'est parmi les ولاش les grands joueurs en Algérie, mais parmi les meilleurs joueurs en Algérie. كي سولي اسكو كيني اكو ذاك سولي غام طافني غام تاع سلام مرنا tout ça. Donc صح نكون زاد رقيس القبائل ولا يخمن البيوت نتاع. Absolument. لا زيفوتكو شحال سنين قال ثورة انت تدري. قال زيفوتكو voilà خاص c'est un étranger خدم bien la JSK. يا شهر القبائل يا شهر تيزي وزو ولا يولي créer même une association de la Kabylie et tout ça, en fait, le. Donc, c'est une bonne chance. Et bonne chance à la JSK, ان شاء الله هذا vraiment يفن دوما زعما كثر وزميرا juger la direction sont en place. اما كان داير نيك تخدم les joueurs نيك تخدم les entraîneurs, donc زميرا كويس ديال ولا تخدم صالح. Absolument. ال week-end الى يسوق كذا غادي يقبض. Oui. وين يتقبل انت لوفا absolument ولا لي. Voilà. نكوني ثورة نكوني نتمني هذا هو un entraîneur يزمر ال projet كاين ويسين تختار la JSK. Voilà, هذا هو les joueurs يسعى d'expérience parce que ما كنقروش les meilleurs joueurs, les joueurs يسعى expérience يقلان au niveau championnat algérien. Absolument. C'est un nouveau championnat algérien. Voilà, وان شاء الله نلحقوا ديال la Coupe d'Afrique ذاك انا سميتي و l'équipe nationale, vraiment l'équipe nationale يدينا الصح voilà رابيك وسعر يعني محسوب سعر l'équipe nationale محسوب. سعر مسوس مليح. Ça veut dire زباد نيني غاتناوي par exemple l'Égypte كاين يدينا صح favori l'Égypte. اش بعد؟ ماشي parce que تلعب l'Égypte. C'est une équipe, ça veut dire مقصد تساوي مزيك JSK مقصد la Coupe d'Afrique تساوي واش هذا ندير. Donc نكوني سال les noms كي les joueurs ما نخمم العجب زعما نوض les quarts انا على nationale algérienne voilà parce que c'est des joueurs كي لعبنا كذا كي تصريض ال climat mois de juillet, mois de juin, mois de juillet, l'Afrique, parce que خاصة l'Algérie ولا دم ذاكي كوارتني لون ذاكي دم ذاكي c'est pas pareil. كاين résister الحامو راح غادي المر parce que غاتنو الحامو غاتنو يتصمو يوني لون ذاكي يسال climat ذاكي خاص ذاكي خاصة l'Algérie ما هي c'est un Européen ذاكي ديلول ذاكي ديكان. Donc الحامو بالك ندينا ستوما تقدر 50 45 degrés ت résister on l'Égypte. Oui. Voilà, déjà ديني bonne chance ان شاء الله parce que toujours في ان شاء الله هذا الحول ان شاء الله هذا هو la Coupe d'Afrique. Pourquoi? C'est difficile, c'est difficile. Absolument. Parce que l'Afrique, c'est pas facile. Il y a des grandes équipes qui جهدوا voilà l'Afrique. وقال كان يعني question finance كان ندري منها اتن déjà la qualification كل ديال قريب 60 مليار. على حسب دي ديون وغميس السكين وزرا غير ما compétition انوا نايك déjà هذا وين 60 مليار نيون. Donc normalement هذا لاعب مليح فما. Non, écoute, c'est pas l'argent. Normalement, c'est pas l'argent. كاين المهم داونا coupe داونا في l'Afrique داونا titre يعني étoile. Bien sûr. Pas l'argent, pas l'argent. C'est les joueurs par exemple قالت من كاين ballon مورتنا يعني étoile. Après sortir البوينت là ça va tranquille. Mais c'est l'honneur. À l'étoile, comme quoi l'Algérie, c'est la Coupe d'Afrique. Deuxième Coupe d'Afrique, troisième, quatrième, cinquième. Absolument. بدل في sortie سيدي بقى ربحت. Non, المعناس الدولة la FAF t'encourage كاس le nécessaire باش هاد هاد ربحنا encore plus parce que مرة داوين اسنا نختار فهمنا. C'est bonne chose, d'accord. Voilà. Donc هكاكي وسعين داش راه شتكي. الحاجة الثاني ثاكيني encourager les joueurs. Voilà ثوري لعب لعبنا les couleurs. اي لعبنا في الدريم bien sûr. Un enfant du club الجزائر ما وين. Absolument. Parce que يلعبنا après fin carrière يعني دا كنت ساعة الحق. 30 سنة 34 سنة يروح. لان تفوك la carrière ينس بصح. ما جمعت côté اتنيا فازكر ولا les reportages اسمح لي انا كذا عطيتك ولا les reportages les anciens joueurs les années 80 مساكين تاع الفلوس وفي ناس كاسواني. Mais c'est des amateurs ماشي متورا. تورا c'est des professionnels تورا ربح les clubs ربحن déjà. Eh oui. JSK زيك l'équipe JSK جيك تسوين كيما راه حنا نفضل الناس نخلص اللوبيا هذا شي تنويض عن الستن. ايه زيك ويا روبورتاج بوينت لا كوب دافريك JSK كذا les frigidaires واقيلا. هاد voilà. Deux mondes différents. تمرتي كاعني. صح يبا داوي sujet افر شوية كيني. ان شاء الله والله نداوي ما الا وين غادي كيني بس كان فو joueur شحال يتساع est-ce que عطاس est-ce que ما عطاس كان يدير هذاك الشيء سيني دير هذا sujet فيها شوية كيني هذا السوالف ولا غاشية. Oui ان شاء الله. 300 مليون 200 مليون 100 مليون je sais pas. Mais c'est vrai que كاين personnellement bon شوية كي. Oui. Parce que يدير ال championnat تاع 2 مليار واخير تاع ال championnat d'Algérie. Oui. 2 مليار 2 مليار 500. هو 6 مليار واقيلا انا شحال. 6 مليار. ايه. اسمح لي poser une question est-ce que JSK pour la deuxième place هذا واش صوردين او توالات؟ اميت ناناك خمنا فريدا كيني même امكسقارن كاين ماشي le dauphin اس كنا فريدا كيني mais مازال الا قدفنا sponsor سندي في كني دريم voilà les équipes مو خلكا مو non ترى اين ديفون سمو المنصب يفرض la commission امتسقان la LFP النجمع وسن يعدن واذا راه ديالينا كويتي les régions اسنف une prime هكا les فاديني la Ligue 2 مازال يطفى les régions la Ligue 2 صدر دانين ثلاثة هكا ثلاثة نين اسنف كنا كل primes la Coupe d'Algérie le premier وين تيربحن وين تيخسرن هذا وين les primes le championnat ناناك اسكو ناناك bon اسكو ça qui c'était pas prévu mais هاد خزرنا دفنا sponsor ما يفكا دريمن اسفكن une prime مع ناس JSK اتساوي نتسات وكد البارادو اسنفكن ثلاثة ياكيني اسنفكن mais مفاد اننا كنقلب قبل ما نفد les sponsors ما نفد les sponsors ils vont financer une cérémonie تزريض كاكويت باش فين la publicité نسان et cetera donc موفن les sponsors هاد ديفكني دريمن اسني دفكن كرا voilà. هذه حاجة لا parce que c'est l'encouragement parce que c'est des équipes اللي لعبت l'Afrique. Voilà. Donc حوايج تي صوردين en plus. Bien sûr. L'Afrique c'est pas donné hein. Absolument. Déjà les voyages كويت دولنا championnat. Donc parce que la Coupe d'Algérie اسمح لي JSK ينديز ولا تكون des sommes d'argent parce que en finale. Donc c'est possible de poser la question كاينين زرا في ال championnat mais la Coupe d'Algérie زرا par بجاية كاين sommes d'argent pour la finale. Je sais pas. En fait كد يعني ومن بعد نوغال في اللسنت اطاسي نهضر مع اطاسي بويض الوقت هذا انا ويض ما تستولا عيوني سويت كاين التليفون donc هكا كي علي تنمرتي كيمي ديك قضيتنا تنمرت كتيني تنمرت سلامي وذوق حنا تمرت القبائل مرة en général 48 ولاية. انسى السوال يعني انسى السوال نورماندي. احقا نورموندي تتسو. نورموندي c'est vrai. كوني ذي تتسو علي. اقلي 100 كيلومتر باري. Voilà. ما دي تيزي وزوار تاع Alger. Voilà, et voilà. ساكن يوني يناس امك la route يناس امك يوني posait une question في فيسبوك يناس امكيت الحاله بوفريد غير تيزي وزو اكد الجزائر امكيت الحاله بوفريد يوني رياسيد يناس ثقودروني. قدروني. ما دوايض يناس مازاليت اتن 110 كيلومتر كان اور ترنا راه 100 سنتيم. والله. Voilà هكا كيما عليك في الصونور. يعجبني هو اللي تقرر ليه اسمح لي قرر لك كي ديناتو اسم لوط. امك. مو هذا اسم لوطر هنا راكي جديد كوم كي جيسك بلوط. بلوط انا بلوط لا ايه parce que لا. C'est vrai يعرف تقول c'est vrai بلوط بلوط. Bon هاك الجغال سي كذا كتزوى على خير. صحة تاكيد تنمرت وقراحة. ميرسي ميرسي. ان شاء الله toujours سي. ان شاء الله ان شاء الله تنمرتك ميرسي. ميرسي صحيح هكا بقى صح. نتكمل خلاص سريد هي تيجي وزوم وذي فانا تسولن اخيرا تسولم سفايبر. Voilà حسن محمد يدير يتسولن. الو الو. الو. الو لا سلامة نودي سوالن. في الاول ساعة ما ساعة. الزول لا سلامة غني وا. وكني هو كويس الحسين ققبو. الحسين دق قبو لا سلامة الحسين امشي تسلم زينا دق قبو. اما ça va كويس. ولا ça va يكون ça va ما سعيد. Ça va الحمد لله خلاص شويه شويه voilà. الا يوني سوالا غير سي هنا تليفونات النضال اي الصبر كان دقيقه الصباح يدي السوال انظر هذا شيء بغات يدينا. الو ازول. مصطفى سيتي زوزو. انواع مصطفى سيتي زوزو. مصطفى لا سلام عليكم مصطفى امتي تسير ça va. Ça va كل يوم ورا. Ça va الحمد لله. مليحه هي l'émission يمكن. ابا صح merci merci. لا هي propre جديده تشكيل الله يبارك. Merci merci beaucoup, ça nous encourage. Ça va. ولا ça va الحمد لله هذا شي بغا تديني. زوار وثني مبروك مرايك الله خدمه عليك فوسا. Oui. Finale. Oui. لكن CRB JSMB donc كيختار سمارة. مبروك CRB مبروك JSMB vraiment finale. Ah bah voilà, l'essentiel c'est en finale. تلعب un bon jeu. في JSK. ايه. Donc زعما دوما زعما سيني bonne chance زعما نكوني زعما bonne chance نكوني زعما. Absolument. كيختار تاكيد المكتوب زعما ان شاء الله نولي نهار جداد. ان شاء الله. الا كان محسوب كان les supporters فهمنا انا محسوب ما كاينين ما يغير يروح ما يغير يقيم donc quand même ما نسالش spécialiste داخل l'équipe زعما نشوف كيف الحال quand même. ايه نوثني وتزننتي لو فان نكوني نتوالي من بعيد voilà. يا من بعد معنا quand même jusqu'à présent normalement الحمد لله. Absolument absolument هو العالي. إبا ثنمرتي كمصطفى إمي غادي السولوط إمي ديك يدنا إلا يون déjà توفيق يدنا غاثاني يجا كذا تعدد كشتيني وثورا نوغال غورس. هيا كنت هنا هكا. روح دوايا. Bon courage خويا يعطيك الصحة. صح, merci beaucoup مصطفى, تنمير. صح, تنميرتي, ميرسي يا مصطفى. هيا بسلامة. هيا نكمليه الهضرة او اصوات وراك. الو الو. Oui. الو, كمل الهضره, اسمح لي. كان بالصباح يدي السوال مصطفى, بالصباح يدي السوال مصطفى يبغى ديكي chaque fois ديك شموا بعض. Donc كمل وليك الحسين, حسين واقيلا ياك؟ الو الو. عندها اللي راك الحسين عندها قول لك كي. Voilà, قليش الغيث تربي. Voilà الحسين ياك وغلي طارع. Voilà الحسين سكوب واش ولا يتربي واحد واش ريكيون تبع l'émission نو نكويس. Bon, وسايغ الوقت كان نسي ولا غنا كرا mais toujours اقتدي جون تبع l'émission البوت. ابا تنمرتي تنمرتي. بلا مزيان. Voilà. باش ديني ضيهم اكو في les sujets كي دربوا هكا la CAN, la Coupe d'Afrique des Nations هذا اللي مصر. باش ديني est-ce que كشيني نكا كي ديني الصح honnêtement يغاضي الحال l'équipe nationale اتلعب les matchs amicaux ينس ذي الدوها ماشي ذكي الجزائر. صح تاع mais ماشي يعني رضا كي شابوت مع التلفزيون فهمتي bon تخمم les responsables, c'est dommage, mais voilà يعني قلال. يعني بغات الوالي ذاكيني. Matchs amicaux وين on aurait aimé les joueurs هكا championnat joueurs l'équipe nationale, mais voilà, donc les responsables. C'est dommage, c'est dommage. C'est dommage, voilà. ديني l'équipe nationale, sincèrement كان ديني غيني لان والله ما تبع. Voilà, eh ben voilà. Voilà. Non, parce que j'ai imaginé la JSK. J'ai imaginé la JSK تروح تلعب des matchs amicaux دي وهران دي عنابة اي غير الحل خطير. اه. Imaginons la JSK تخدم les matchs amicaux ينس دي وهران دي عنابة اكي غير الحل خطير. اه. شو لا ما تساعد ني لا نزرا كلش هكا يبان كلش. معليش. يبان كلش صافي واحد 10 دقائق ما ربي صافي الله واحد ساعه في الماتش JSMB نزرا كلش. لا ولا علي. يبان كلش. ايوا خلاص. لا ربي تريك JSMB but valable زريض زريض كي في الماتش زريض. ده صح. C'est grave والله يعني même طالع كويس كاع الحوايج كاع عندنا tout est combiné, tout est programmé وكلش. JSK كسنا ال championnat, JSMB كسنا Coupe d'Algérie, يبان كلش. Voilà. Merci, merci beaucoup الحسين. Moi, ça, juste à propos de Franck Dumas, j'aurais aimé, Franck Dumas, j'aurais aimé, dès le début, de former une équipe de jeunes. Ouais, c'est un formateur, Franck Dumas, j'aurais aimé, تلعب في la relégation سكواساكير depuis de la deuxième place, j'aurais aimé أزيج au moins. Bon, mais là des sorties يستاهل سنرنو إلا في زعما مشطوحنا كرا chaque problème mais ça une solution. J'aurais aimé اسنج au moins ازي مغوار mais لوز mais la Ligue des champions ازي مغوار زيدنا غاس نحقق فوز ازي مغوار زيدنا ازي عرض la Coupe, la Ligue des champions d'Afrique كيني. Bon, الحقرايو كان الحقرايو الديبوزي غنا كذا لي زيدينو كذا الحقرايو j'aurais aimé اسنا تجميل اسنا الخير يخدم اسكواساكي نبوي deuxième place اللي ندي كان نتلعب في la relégation اسكواساكي نبوي la deuxième place بغير au moins ازي قيم. هذه عرض Ligue des champions هي قبل شنو championnat نا voilà اللي قيم يجنا ملال à mon avis je dis bien رايو يغلط par rapport الهضوريس ديال la première saison. واش يبدل شي طوح السيرة، يبدل شي طوح الراي، يبدل الهضوريس ويتفاعل الهضوريس يني équipe jeune les jeunes de cru. في عامين نلعب 3 سنين، 4 سنين، 5 سنين de former une équipe. Voilà. وفي la CSMP الماتش كيني قعدت انا كاسوره واحد زكن ساعه et la catastrophe يفا كلش voilà. Merci, merci الحسين، بلا ما تفكر مليح. Voilà. بلا ما تفكر مليح، نقيم كان في حدود المعقوله كان خالص طرف. وبغي غير خاطر à chaque fois بغي وبغي غير تكسر في الاول. خلاص هي ايه داين نفهم. Voilà، كنا نتابعك. تنمرتي، تنمرت الحسين. صحيح. سليمة غاتوخبو، سليمة كويا تتوخبو ديالنا. تنمرتي، ميرسي. قنا يشونا كويس. صح، merci, merci الحسين. تنمرت الحسين يدي سولن دق وخبو. Donc يبو دوال غاف les trois sujets كاينين: la Coupe d'Afrique des Nations، la Coupe d'Algérie يتربح CRB، اكد فرانك دوما qui pas officiellement donc de la JSK. Il faut un communiqué officiel la JSK qui dit que tous les papiers sont prêts à être signés par les deux parties pour une résiliation à l'amiable. Donc, à l'amiable, ça veut dire ça n'a pas de mauvaises conséquences. Ça veut dire مسفهمن كل يوم ادي فافريديس ان شاء الله، كل يوم ادي يربح فلاس. ولكن دنبوي تزمرم هذا تسولم ما تفهم تسولم تستوي Viber، de préférence تستوي Viber pour nous éviter des problèmes عندنا le son دي تفغر مليح ودا نفهم هذا الشيء تقارن. Donc سولو تستوي Viber. اقلا ذاكني نسكمل يدون غا ستساوي ان Viber. ادن نسمي كان donc سلازكا، voilà، سلازكا اسلوي la JSK اكو ال manager CSC donc فرانك، donc شريف ملال اكو طارق عرامه convoqué تريد ايوا 10 ياكين جوان باش عندنا commission discipline غف الهضره يديلن بويدراسن. Donc va ثاكي كان ازكا donc سلازكا راه ديالي هو ياكيني كتوليم ال communiqué de le président de la JSK, le manager du CSC devant la commission de discipline de la LFP, quand il façon la LFP, donc le 10 donc راه زات la commission de discipline. ان شاء الله كان تسوي يير لوفا ديالنا الى JSK. ان شاء الله تسوي غفلان ديالنا الشريف ملال y en a assez comme ça pour la JSK. ان شاء الله ودي تلا ولكن الذي غني ازكى دي فاسود منصيب le programme d'inspection les stades إذ لعبن تربويا ثالث كينين إدي سدون ثالث بودان la saison sportive إدي سدون أرزات. Donc أزكر دي فاسود منصيب à partir du 10 اد بدون اد رزونا les stades ونزرا وقت تروح غير ونار من زون نوفمبر اكنا تنسبكتين باش الوالين ما اد قبلن اد تسيرين تمليلين ديس. Normalement يش قبلن la saison يعدان الى قبل la saison كاين اد قبلن كان y a aucun problème. دا شو كان pour la Coupe d'Afrique ونزرانا ودي كان الى ال programme visite la commission de la Coupe d'Afrique, donc les coupes africaines, la CAF, ودي كان l'inspection اسمي تروح انت كينين امهات. تزمر la JSK اتشتكي غفايا باش انا اتعاود تطلب انا تروح la commission كينيان تسعى jusqu'à 45 jours باش دارزو la commission كينيان. Donc limite باش انا تروح نولي نسطل 1 نوفمبر باش تلعب كيس la Coupe d'Afrique de la Ligue des Champions كتضرم la JSK بودا مكانيش parce que 6 سنات في ثلغوغان تموت الجزائر يفوكن والسنة كي يعدان. Donc دويكيني دسالن يدربونا كويت سيوسيان زمرم انا دسيولم تورا ودينيم داشي سواليم غاف la JSK, la Coupe d'Algérie, l'équipe nationale الصواد غورون. Voilà. زمر ما تسولم غار بوطون 0772 13 88 88 اقلق ذاكيني يذون. الو الو نودي السوالن. الو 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 oui. الزول عبد محمد سعيد. الزول لا سلام عليك نودي السوالن. كيني هنا دير تلغى مليح الا problème la connexion ذاكي. بان كاك خدمة كيف تاع la connexion سلاكينا. Après parce que عقلي يجي الله معنا في علاش يخسر الحال بالك ولاش la connexion يداو من بعد ان شاء الله. ان شاء الله سلغاكين bien سلغاكين normal. سلغا والله مالك سلا. بانكي سلغاكين très bien ما تبغى تداوي كان هكا ولا روح vas-y. ثنا يتسلق شي طوح ثورة. كاين ندير في ما كاين ندير لا بريطانيا قليل لا مران ندير رانا قليل لا ربعنا ثلاثة. بلا سلامة كان ندير امتي تسير ça va كويس. السلامة يا الحمد لله امك. صح عليك. كان تخدموا une petite intervention juste في ال départ ني فرانك دوما. Bon, personnellement, je trouve que c'est dommage. C'est juste, ça n'engage que moi, que Kini. Hein. C'est vraiment dommage pour la JSK parce que d'un côté, il faut s'inscrire dans la durée, il faut un travail à long terme. Et de l'autre côté, bon, il y a des choses qui nous échappent, nous connaissons évidemment, à l'intérieur, mais pour le projet global de la JSK, je trouve que c'est dommage, puisque dans 3 ans, 4 ans, on va mettre en place un projet à long terme, on va faire tout de suite la Ligue des Champions. Et je trouve que c'est un travail les projets, alors qu'au début, ce n'était pas ça. Pour moi, c'est dommage. Bon, c'est pas pour critiquer Hannachi, mais c'est à peu près la même démarche. Hannachi, qui sont les entraîneurs, c'est à peu près la même chose, sauf que c'est un peu plus long. Après, bon, c'est juste un avis, ça n'engage que Kenya. Eh ben, تنمرتيك votre avis, mais محسوب كان. Peut-être est-ce qu'il faut comprendre un peu la situation. بالك le fait qu'il qualifié la JSK pour la Ligue des Champions بدلنا كويت بدلنا les projets. Voilà. واحد السيد فاهمة je suis obligé زعما sinon فاطس الوقت هو قال لك بغانا ديسول وكي نفهم غالا سمحي كنداو ما في la connexion ان شاء الله. تنمرتيك merci beaucoup نتسولض انا دير d'accord. هيا ان شاء الله parce que لكن سمحي كان معليش تنمرتيك. يعطيك الصحة. Merci merci متسولض. يعطيك الصحة كبيرة. صح روح دوايض ولا تنمرتي. روح ذي لا قم دوايض صح ميرسي. الو الو الزول. الزول لا سلامة غنودي السوالا. الله يسلمك. سفيان سيباري الزول الاول. سفيان سيباري لا سلامك. Ça fait plaisir ما كنت نطوف ثورا جا وين كتحملم يعطيك يعطيك الصحة. Merci merci ça nous encourage. تنميرتيك. ثورا كذي لكن كان ولا وزلنا في la JSK. سنا راه مليح بالون معنا قسم كديو شريف ملال قنا نتابع هكا la JSK. Oui. الحمد لله la saison on a fait une très bonne saison. لان ولينا كل غاشي deuxième place quand même شحال سينا كنا on classe هكاكيا دخلنا la Champions League كيش بيض ربي l'équipe dirigeante تاكيني الا قاسن جات خدمت تاكي تمزواروت. Oui. في سنة تنحاز الى la fin de l'année نخدم على حساب الناس. فرق la fin de l'année ال bilan نتراجعو في ال bilan. ال bilan ولا تاكل il est positif. Oui. Certes صح ولا l'entraîneur دوما يروح يشبه ربي لو كان يقيم خير ذاك ولا كونيا la direction ولا غاي النظام نثني كزار نثني ولا sur terrain on sait exactement وين كان l'essentiel داونا notre entraîneur يخدم من يتسد ان شاء الله هذه réussir. Et puis كاين الدنيا كيش بيض ربي les bilans نخدم à la fin نخدم ال bilan زوكا l'année prochaine كيف كيف نكوني c'est comme ça نكوني اقلا pour la JSK ماشي pour les personnes. Absolument. تخدم إلها أكن soutenir وتخدم ضربة وث الهضرة أخويا أكن critiquer ما يلق تروح voilà. Absolument. Mais tant que تخدم إلها أكن soutenir. ولا هادي. Voilà. واش ولا franchement هاي دي ناس parce que شيخ من كسمي ديوغال ماشي كوني ne soutient pas les personnes هكاك pour rien. Mais انا ولا ذاكي فرنسا روح نخدم ولا rencontre كاين franchement بويدا جديد franchement لان jamais كون زرا la JSK فرنسا الستاد تشور شنو l'ambiance نيا شوت c'est incroyable franchement. Absolument. Eh ben ان شاء الله دياوي الخير غادي يكمل الخير كاين ايلان ان شاء الله هذا الخير ونتي خير كنقال قبيلنا ويسنى الدعون ان شاء الله هذا الخير ونتي خير تكمل la JSK الزاد خاص يروح فرانك دوما يروح à l'amiable المعنى بلاش حنا donc مسفهمن la JSK تسعى d'après شريف ملال تسعى un autre projet راه تيبوسين رزات ما تزمر هذا تكمل رزات اشو فراس تراجو تفهم ماك donc دواكيني غير normalement دا يبدل avec وفنا راه مدبر la JSK باللي غاد qualifier pour la شبايد ربي باللي هاد السيوضن هاد ديكين la Ligue des Champions. Donc mais اكن دارس غير نسن اتاوين وزمان هذا la Ligue des Champions. Voilà نوان بالك قادر les objectifs mais كيش بيض ربي ولا وين الى mieux placé في la direction. La direction زعما il peut revoir les objectifs هادي نثاي نزماري ويا نظامي هو العالي ان شاء الله. نانا غير voilà l'objectif ناض ال maintien. فهميت انه ولا la situation زران شو سان comme potentiel les joueurs شو سان بوذريم شو سان les moyens parce que c'est qu'ils vont définir notre objectif. كل شاء الله اللي يسن et puis voilà, on n'est pas là pour installer les gens نيك نسن نصب القيمه نسن. Non, on est là pour soutenir la JSK. Voilà, la fin de l'année, les bilans نحاسب كل يوم هذا حاسب. Voilà, هذا شتاكي كي objectif. Absolument. تنميرتي ميرسي ميد السولوض ميدي كضيفنا. يعطيك الصحة تنميرتيك تعطي الله في العون. بسلامة. Bon courage فيني كتخدم. صح ميرسي تنميرتي ميرسي ميد السولوض. Voilà. Donc كي نتكمل مازال واحد 10 دقائق باش ماذا تسولم اديكيم ذي تدويل تاكينين الصواب غور. الو الو مساء الخير ابو حد تاعي. على السلامة انواع نودي اولا مساء الخير. ربح كباري ربح ديال باري. لا سلامة ربح مشيت تشيل الصبا. لا سلامة والله صبا طفى لي ميسنو يعني ديال الحاج العالي. Eh ben tant mieux ان شاء الله ان شاء الله تدوم ما تصوضت. تموض تصوض يا غريب ناس ديولن بس بيجاس كاين حمليتي الكلين ثلاث وكذا. Eh ben tant mieux tant mieux ما تعجبو كان. Va كتخمم une petite intervention فرانك ديما. Oui. لا نهضر فرانك ديما يعني سميتو سيدي جديد personne خاطر سا la connexion ديريت واقيلا. سا la connexion انك ديريت. ايوا سا la connexion ديريت. الو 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 سا la connexion انك ديريت. La connexion était mauvaise. اين درني كنتو تنفهم راه. اي سمحنا غير la prochaine. عاود داتان كتلحو. Voilà coupé voilà c'est dommage la connexion ديريت وتتفغر مليح الصوت c'est dommage voilà. الو انا يخوص صاب يميت في يميت تروح تكزمط قلد mais وزرا غير ما تروحوا الله غالب هذا ما كان روح allez-y allez-y. باش هذا connexion تخوش شويه ندز دغا كيخوص réseau. Voilà دوا كيني دايني يخدمنا كيني روحي profite تقعد c'est bon. زدغا غير في la voie ferrée ما تعدي les trains تروحوا ال réseau معليش. Oui. روح وين دوالي. Petite intervention فروك دوما راك داس الغميله جديد يستاد fois des joueurs جديدين. Oui. On va essayer de faire quelque chose. Donc, il a fait un bon travail, un petit peu. Oui. يعني أين يخدم يعني ذي الحاجة العالي. Mais شنو هذيك تختار؟ تختار الماتش سياسي. Oui. خاطرش باش ال match décisif وين تقصد un gardien international. تلعب un gardien remplaçant. واش تقصد تعدو يلعب نوكني ماتش تاع l'expérience. واش تقصد بالليلي يخدم نوكني ماتش يخدم نوكني ماتش تاع اللي يستعب les jeunes. دينا تختار 2-0 دينا شيف بلي يكزعف في اللاس. Donc ملي commence ال championnat jamais deux fois l'équipe type. في chaque fois تبدل دايرين يعني ميك تبدل باش يديروا les joueurs mais يدير match décisif ولا شاف بدل. يسعى ال gardien international يسعى les défenseurs الحاج العالي الا ماشي chaque fois ديال تخسر la connexion ديالك تخسر la connexion تروح la connexion صبر كان شي طوحي ما دوغال تروح la connexion voilà تروح la connexion ديريت ممكن تسوالض تروح la connexion c'est dommage bonne analyse voilà تروح la connexion voilà. معليش. شريف الملال ديريت la connexion. ديريت la connexion. Désolé. هو. المولود معليش ابو حنتان. تروح la connexion, تخسر la connexion. Je suis désolé, c'est un problème de connexion ديالنا وراك تروح. C'est dommage, c'est dommage, pourtant تكون une bonne analyse. تنميرتك ben زعما ما تبدل كان انا نضروا هكا بالك ما تعدي la connexion meilleure. Fallait pas تقيم ذك مكاني تبوجي مكان نظن وتبوجي تقيم stable. Voilà, voilà. النصر السلامة النصر. الزول في الاول. أم كتسير النصر, ça va؟ Ça va الحمد لله كاين. الحمد لله. لما يكدش غادي نض السكيان. ساكيا داوير كان في l'équipe nationale وكنت شطوحه في الماتش ني CRB, la finale coupe d'Algérie. كان la CSK ساكات تجا Oui. Tranquille, y a pas problème, y a pas ولا حتى حاجه تصديق. Absolument. Donc نبدو l'équipe nationale. Bon, l'équipe nationale سليغ باللي غامي c'est-à-dire اختار نروح الدوحة وكنا نخدم ال stage نسن الدوحة. Déjà كيني je pense كيني ils ont bien choisi ان كون در خدمن ال stage نسن. Oui, العالي. Parce que déjà الدوحة تحمى داموح. Oui. Faut les joueurs هناك il faut que اضابيتوين الحمو. حاجه تمزورت parce que ما صرا داموح تصبو دارا سداو 40 ولا حد. Oui. ما صار تصبو دارا سداو 40 mois de juillet, mois de début fin juin او juillet. Oui. Alors فيهم نروح نردينا هذا اخر من 16 سنه. ذهن كي بغيت ربي مسيو بلماضي l'a bien choisi يعني ان parce que راه توالي لو كان اروح انا l'Europe داموح كان مازال كون déjà كاينك ما اساكي يمغا يغوص ميض باش يودو فوري اللي ناس كامل presque داك فور par تروح نفهم من stage ذاكي. ما قلنا ابقى من الجزائر pour l'instant فيغنت يعني تيحمر مليح مليح مليح. Donc faut les joueurs هناك ils prennent l'habitude الحام على la chaleur كاين كي تولي واش تاكي غير انت في les matchs amicaux هذا موح les matchs amicaux هذا موح ولا تمورت شويه كان c'est-à-dire même les supporters نروح يعني الدوله الجزائر كي envers الجزائر les supporters تروح لي وكان نخمم la politique les stades. Alors نثني على تيفيتينا le maximum اش تاكينك. C'est pour ça يبغى نخمم les stages, les deux matchs الجزائر في ليجال موسوني الحراك. الحراك. نعم. ايه الحراك ça peut créer des vagues كنقارن. Voilà, parce que كاينين beaucoup de supporters خدمن دي la manifestation كوفرير زمرنا خمن دي تاع et cetera, ils ont tout évité exprès كونش تاكيناك كنت الدوحه. اما يعني ال programme الدوحه كاين pour moi c'est le meilleur, le meilleur des meilleurs, le meilleur des meilleurs. تحمى مليح مليح. Il faut que les joueurs كاين كان لعبنا كل il faut que هذا ثانوية العام وكان نفهم باللي la Coupe d'Afrique ماشي la Coupe d'Europe تاع la Champions League européenne فيغنت كان يبغي غادي plus. Bon, l'équipe nationale normalement دائما صعيبه بعض les questions ولكن Non, هذه on veut savoir l'avis يعني كاين j'ai vu autrement parce que نقول نحمل نولي l'équipe nationale غورنا تلعب في ال public ناس كنت روند النظام un peu. C'est un peu زلاي شويه، هذا ما كان. إذا ندم حتى وين فموس كي قلاني تمورت obligé تاوين كنقام كوني les Algérois ما تخرجش عليهم l'équipe nationale توراي. Supporters. يوم بريد كتبت انا un article ال blog ينو kabylie1blog.fr اسمها l'équipe étrangère d'Algérie. تم زواروت الى عافنا كويت، تم زواروت الى عافنا كويت à l'étranger يقدشن يتلعبن في السنات هكا des matchs amicaux تلعبيتن الى خارج، donc c'est une équipe étrangère d'Algérie. ومن بعد à la fin j'ai conclu نيات c'est l'équipe étrange d'Algérie. D'accord. C'est un point de vue. Étrangère تقول étranger. Alors نعتب كونشتاكينك يقول ربي جمال بالماضي. Il a bien fait. حسب ميك فوق presque la carrière ينس يعشي الدوحه، alors يسن باللي يسن مليح. Oui. ال matériel اللي دينا les stades نسن يعني y a rien à dire، les centres musculation كيف كيف، plus دي عندنا le grand hôpital سبيطار، tous les grands joueurs يعني l'Europe ils sont blessés عندنا كنت تروحون terrain شطوح الصحة نسن les blessures ني. Alors y a tous les moyens plus la chaleur، نهضر في la chaleur دينا، la chaleur توصل 55 60 et cetera. Alors il pour moi كيمي il a bien choisi stage دينا كيدوحها خدم le premier دينا سيدي موسى، يعني quand même يعني يحمل الحال شي طوح وسنه كيما في الجزائر، mais ديغا تسمية باش نفهم باللي هاد والي عند الحامو النظام، لان عند هذا les Africains ولفن الحامو، يعني ما لعفان تخممنا في الحامو ماشي من كوني شي طوح كان الحامو انت تطوق في السيف les joueurs نا. لا ولا obligé obligé. نعم. لا ولا علي نياك ميرسي، لا ولا علي. زاش تاكينك كيني pour moi الحاج العالي ما يروح للدوحه. Eh ben الماتش كيما الموبوك donc يعني الموبا موح تسفانا الحاجه يعني vraiment ولا بلي CRB ils étaient plus motivés par rapport Oui. مسخر ماشي JSMB. Oui. الله غالب خسرنا façon déjà même قبضنا la finale déjà pas mal. على كل حال ال virage ال but ني لو كان في كيسارا ثلاث سمر يعني تخدم الحاجه، c'est dommage ولا الله غالب les joueurs CRB sont motivés، الناس عندي bons joueurs تاع سعد سعيود سعد ال gardien نيلسون ex international، عندي bons joueurs ديما. Alors يعني voilà بلي CRB خير خير. Donc c'est mérité. Voilà يعني نهضر footballistique لا كانوا خير منهم ما كنقار. Voilà, elle a mérité la coupe. Elle a mérité la coupe. Elle a mérité de remporter la coupe. Franchement, il a mérité. يعني ما تقول هذاك il a mérité، يعني مش تاكل استوكر CRB. En plus, toute l'année, il a fait une bonne saison à Malathoualid. كسنا 3 points، كسنا 3 points، قيمنا شحال يقيم les derniers. Après وغال des mercato heureusement سعيد علي قيدياس des bons joueurs، c'est quelqu'un connaisseur، il a recruté quelques joueurs تاع موحم سعيود ياسمين يعني حاجه سعيود خير des joueurs ياسمين واحد 3 4 joueurs. Alors risque في c'est mérité pour ال CRB. ما JSMB غالب يسعى bons joueurs ناس اللي blessés من صافي واحد 2 jours مع 3 jours. الله غالب زعيا تزكت ناس كنقابل تنميرتك النصر. Voilà, يعطيكم الصحة. النصر merci, merci pour l'intervention ينك تنميرتك. Donc النصر دي بوين في l'équipe nationale كل CRB يميت la coupe. تنميرت النصر. وخلينا نرد ارتجل تدويلت عاود السوالا. ازول ازول الو ازول السلامة. عاود السوالا. اخاف الاول نور الدين سي فرنسا. نور الدين سي فرنسا. لا السلامة كان نور الدين انا كان فرنسا. الو الو oui هتسلم. انسى السوال نور الدين فرنسا. سي Rouen. Rouen الا سلامات. Oui نور الدين لاش راه داوي لاش تبغي انا في JSK كذا JSMB. Oui l'équipe nationale تاعنا راه parce que pour moi ça m'intéresse pas. غادي كاين في ملاله كي كيقارن زانكيني سميتو يستيف دا la stabilité ديك كي حناشي سميس الصح عيني يخدم لها تدني سميسي لها. اما ما تفضل سيريوس سميتي ال football la stabilité مكي دي قارن توم زوارو امشي لهنا ربما كتكسر l'entraîneur دي bon deuxième place les joueurs moyens مويكي effectif moyen نسعى يبو deuxième place. Oui وفهم راه كيم كتكسر طول لو هاي ما تكسر staff complexé. إما النور دي ضرد الخلاف غير يمدانا ضرد الخلاف ما يضرد الخلاف تشكي ساعة يوم الخلاف يدس التسبب الدنيا تكمل نعم. والله ما فاهم وقت السلعة مليح. لأن ما ساعد الخلاف ديون أتقلبوا أتفرو ما يبغى يتفرو إلا قد تزمل نخطير. احسن بروبليم ونزرع الخلاف شنو الخلاف كي لا الخلاف. Non, il y a un communiqué officiel اننا qu'il y a des divergences غير الناس. Donc Franck Dumas était toujours donc ما تفضل كي تقرا ال communiqué ننتج la divergence sur la vision des choses avec les nouvelles données qui se présentent désormais dans le fonctionnement et les perspectives du club, confirme finalement le départ de M. Franck Dumas. Donc, c'est là, الخلاف تموغلي غير تلوفا يشد la JSK لدغا il y a de nouvelles données تاع la Ligue des champions la JSK donc تلعب يتمورات تفريقت donc كاين كويت هذه بدا كويت تموغلي ومن بعد تموغلي كي مخالفا فلاس donc كي مخالفا فلاس الى فرات l'essentiel تفرا style ليسار c'est-à-dire à l'amiable مع ناس وتينتاش شحال يكراسن هي خاطر من شحاني اداوينت الظهرنت تربعت la JSK. Voilà. سمحي امكي يهضر انت بي ار تي في إنا كنبدل les objectifs je suis pas d'accord يدس parce que c'est pas normal la JSK سميس depuis 2010 لا يهضر Ligue des champions امي اسكو كمزوكو كدوغالن اتخمر Ligue des champions سميس comme objectif اللي كتبت كاينين خاطر يعني يزمر يبدل les objectifs تبدل لي تربح la Ligue des champions نسم comme ballon يتقاس l'effectif هما كاينين واسكو كيفاش تلعب Ligue des champions الكذب زعما الناس لعبوا في ال championnat je suis d'accord سميتها دوات quelques éléments يلهان واحد خمسة les joueurs نعرف les joueurs يلهان اتلعب Ligue des champions mais سميتو la Ligue des champions انتولي niveau لاني لابيري انتولي l'Espérance انتولي لواك انتولي الاهلي c'est incomparable JSK كذا كان صح. اي va jouer sa chance لا خطا. سيني قلت لكم qualifié راه Ligue des champions انت la saison تم سميتو دينا كاين قد سميتو تخمت l'objectif ال club اللي كذا. Enfin, وكي تسموه ديك. المهم ثورين لان ننتي communiqué officiel نكوني on s'en tient au communiqué officiel. اين لنا كنت ذفيرنا ونا ماشي شغلنا. تنميرتي. ميرسي نور الدين. هكذا في JSMB. Oui, روح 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 اول غورك تصور غورك. Oui, JSMB قصز الكاش راني جي كاش راني JSMB الساقي انت ولي le but ما كان JSMB اكسس لا but c'est pas normal. C'est un but valable. Oui. اذن ال tournant le match كسنا la copie JSMB façon الحرامي تبينا او درنا نعطيكم الصحه ان شاء الله تسقم من الاحوال ان شاء الله JSK ان شاء الله. ان شاء الله. سميس اللي ديك لبني انا ما امن ما JSMB. تنمرتي. نعطيكم الصحه. تنمرتي كان نور الدين. ميرسي ميت الصولة. Bon courage, bonne soirée. صحة بالدمار. صحة سلامة سلامة تنمرتي. صحة ميرسي صح. Voilà donc هكاك نفرض داخل قريب malheureusement donc on est obligé d'arrêter. نودي السوال ماهيش سيدنا نو نودي السوال عسلامة الزول. ازول فلاك سيدي علي سي كندا. سيدي علي سي كندا لا سلامة. La championnat ما شفيض في الليل لا والله ما اودي اودي كان تخمغ تما pour la coupe نيس قلينا c'est vraiment dommage parce que JSMB ماركين un but quand même valable. Oui. كساسنت l'arbitre une minute plus tard ماركين un but puis c'est difficile de après avec la chaleur, l'entraînement, la préparation à moitié. يوار شطوح. Donc c'est ça avec c'est dommage. Avec le JSMB. Oui. Concernant JSK, c'est toujours le même problème في مرت القبائل على كل حال c'est toujours le même problème. ماشي ils ont du mal à comprendre le message. بس فهم غير je comprends la direction je tout essaie d'expliquer mais des fois تعوض كرا تعوض في ال message ما فهمنا راه مليح. خاطر مش كاينين وانا في l'entraîneur في les objectifs وانا كاين واه ونزمير راهي وانا لاقا نلعب انا و championnat نكون championnat l'été l'équipe c'est un club de titre. Donc des fois chaque groupe danse sur un pied كنقارن شغل كنت انا كيتخمم فهمتي ديما تجمع دوك les supporters تهضر نوك même discours. لم كل حال pour ديما وذي زراني شويه لنداخل c'est vraiment c'est l'équipe dirigeante زمير نكون نزرا شويه ضروني كراسن لما غادي c'est que le bilan est positif mais positif d'une façon générale. Après dans le détail c'est qui a fait qui a donné un plus, moi je pense que tout le monde a donné sa part, que ce soit Dumas, que ce soit la direction, que ce soit les joueurs, même les joueurs quand même, il y a des joueurs talentueux qui ont fait la différence à un moment donné, les championnats, que ce soit Oche au début de la saison, que ce soit Hamron qui a marqué des buts décisifs, que ce soit Ben Youssef à un moment donné qui a ramené quand même un plus. Il y a quand même à chaque phase, le championnat qui est à chaque phase du championnat, il y avait des éléments qui apportaient un plus qui a fait que la JSK, elle était deuxième à la fin, qui aurait pu être première par moment parce qu'il n'y avait pas la personne justement qui aurait pu apporter un plus. Les matchs absolument. Donc, je voulais juste passer un message. Oui. C'est juste. نفهم الحاجه باللي l'équipe JSK ثورة c'est vrai c'est un grand club mais dans les temps modernes JSK c'est un bébé. C'est un bébé parce que on n'a pas de centre de formation. Un vrai club, un grand club نقارن avec une structure. Il faut le centre de formation, il faut les équipes jeunes de الحونت, les bons joueurs تسالين plus rapidement les catégories, ça monte. Mon senior à 18 ans, des jeunes qui doivent déjà commencer à jouer en senior. Donc pour avoir une structure شحال كيلاقي باش تعاود شحال باش تعاود ال travail. Il n'est même pas encore, il vient juste de commencer. Les joueurs, les supporters سوالين اولدي الى غراتك صدوا غرات جدوا ça dépend le projet qui évolue. Projet qui évolue. بغانا نلعب la Ligue des champions point عداد point donc ben واحد des joueurs même qui peuvent apporter un plus. Absolument. Mais c'est pas ça le projet de JSK. C'est pas jouer la Ligue des Champions l'année prochaine, jouer le championnat l'année prochaine. Si c'est ça le projet, خلاص حفسن tout de suite. Absolument. Parce que d'avoir une étoile de plus dans un championnat de plus, ça sert à rien du tout. Absolument. Il faut faire un vrai club de football. Absolument. Un vrai club avec des centres de formation, avec des catégories qui évoluent, qui forment des joueurs, des grands joueurs. ماشي les joueurs تاع championnat راسين يبدا après 5-10 ans après تاع championnat. Ça veut rien dire ça. S'ils veulent faire un travail, c'est un travail de fond. C'est pas un travail لعب كان هذا لعب هذا ربحه. Pas une victoire, un championnat qui va changer la donne. Absolument. Il faut un travail de longue haleine, la structure, la structure professionnelle. بدنا نخدم من شغل. Mais ça prend du temps pour avancer. Donc là, je قد فهم من شغل كي. لا قال كان مثلا ديما راح بوين joueur qui refuse toujours تاغمنتني كان تزينا كان تم النقطة نوضيني ولا لا قال عشان ولا شو خدم ولا شو خدم l'année prochaine مازال يكفر ال recrutement مازال يكفر la préparation مازال يلعبنا la Ligue des champions الا قاس نجي نخدم ندوان شو بوجي داوين chaque année لا قاد يلي وجديد c'est ça l'avancement لا قاد يلي وجديد chaque année ديني c'est obligatoire ما كاين c'est projet والفال يخدم projet نس ولا شي جديد. Je suis désolé, les années حناش pas nouveau ولاش حنا شي تا joueur يلعبن مثل كيف la saison هذاك دار 12 داو 12. C'était ça le projet. C'est ça, c'est pas un projet. Un projet, c'est structurant. Il y a la structure. Il y a un centre de formation des jeunes. Il y a les jeunes. Ça ne veut pas dire les jeunes de la mais pas la sélection des jeunes. Mais la première année, la sélection des jeunes. La première année, la prospection. Mais même pas pour les joueurs de la mais même pas pour la JSK. مازال كي كان يفدا كان même pas كيقارن بسم الله التشرا même pas تا غنجاف انا كيبقى نقارن ونرفي باش من كل moment قال انا la direction actuelle c'est pas avec la mairie سميتها avec la mairie la wilaya pour avoir des permis pour construction pour avoir un stade زرا تقسيطين وتضرر الدنيا كامل مشوا récupérer سميتو ال club نيجي سميتو ماشي ال club كيسقارن ال café نيجي SK عندها les joueurs في دندن ولاش ذا شويه نيجي SK ولاش يا ريا خدم لنا ثاني قدم لنا تحجرت Absolument. ايوا باش كاين كي الثوره كاين ولا لقى كان ديما ولا ثيلهم. Ça veut pas dire نتقلق نتورا peut-être il y a des différents, peut-être il y a d'autres choses. Absolument. كاين même كاين je suis peut-être pour donner la chance à Jamal Menad. Peut-être. Pourquoi pas. ديال la JSK ثاني يخدم راه. Peut-être دا JSK ولا شيخ ما JSK pourquoi pas. C'est un grand entraîneur, c'est un grand joueur JSK Jamal Menad. Pourquoi pas تولى الفرفليه وانا ديوها. Donc داوينا l'entraîneur فين normal. ولاش problème ولا شاخ من l'année prochaine كيقارن كوني les supporters كاين قد صفر وين شي ظروف c'est tout. انت مولين c'est pas problème. Mais باش كنا تكريتيكين des fois avec un manque de respect كما ال président كما ال président lui-même ديك السنه vraiment c'est soit civilisé ما انت عايش عايشين الغوافي الزمان les humains عايشين الغوافي انا فاهم peu de respect شغل c'est professionnel شغل كي قدر اللعيبه الغاشي parce que c'est même pas il n'a même pas expliqué encore من d'un communiqué c'est fini à l'amiable mais ils ont pas expliqué tout. مازال le fond كان راه même pas la chance تفهم اي غير يبدلون. De toute façon, c'est une conférence de presse qui repousse. J'espère que إنا تيمانيس انت تيرمون الغاشي هضرنا لما مسكيني il c'est l'Allemagne en famille, c'est pour clarifier un petit peu les choses, pour calmer les gens. Ils étaient pressés, les gens, on le remercie beaucoup. Il a éclairé les choses, même il a tenu l'appel, il a été repris même dans la presse sportive, donc ça a calmé, ça a préparé, il y a le communiqué qui est des qui. Donc voilà, ça a clarifié les choses. Il faut passer à autre chose. Hein. Personne n'est indispensable dans la JSK. Le président lui-même, il dit toujours, il ne doit pas être indispensable. JSK fait des noms, JSK fait des gens, JSK elle a fait des grands joueurs, elle a fait des grands entraîneurs. زعما كي دينا اول معتوب il se ressemble un petit peu. عيبود ميلود تسلم فلاس. Personne n'est permanent i la JSK sauf Chérif Mellal. Bien sûr. Voilà, parce que c'est lui نسيت قبل نتيلو فاز نسيت ينات honnêtement هناك voilà هناك c'est-à-dire ما يروح يكسويه لنا يقول وين هناك voilà, il a un projet, il le met en place, donc il faut que les supporters l'acceptent, d'autant plus il s'est des résultats. Imaginez le l'année prochaine de la saison, on va dire que ça commence mal, on commence à perdre des matchs et on va tout le monde va commencer les insultes. Au milieu de saison, تفضل l'entraîneur إلا قد تفضل conflit غاشو. Est-ce qu'il a شغل? Peut-être ils font ça pour éviter justement parce que il y a des perturbations, donc peut-être l'année prochaine ou des problèmes l'année prochaine les objectifs donc ils ont préféré choisir quelqu'un d'autre. زعما كيقارني روميان، زعما كيقارني روميان، زعما كيقارني روميان، قارناك gouverner c'est prévoir. Gouverner, c'est prévoir. إما gouverner, ça veut dire il faut prévoir داكشي اللي تسدو. Il faut anticiper. Anticiper, voilà. هذا هو. تخنفوش tout le temps تسكت خنفوش. Ça marche pas. تغلف tout le temps خنفوش, ça marche pas. Donc il faut العبد il visualise plus loin, il anticipe les choses, il prend les décisions en fonction de ce qu'il prévoit. Donc c'est ça, كاين كاين قد صبرون الجن الغاشي غاد خدمن parce que travaille. Absolument. Qui travaille. Moi je tire chapeau à Chérif Mellal. Vraiment je tire chapeau. Je passe le bonjour. Il a déjà sa ballon على كل حال. يظل l'anniversaire ينس. Joyeux anniversaire justement تارديني تشدو. ياك joyeux anniversaire peut-être شفاره اللي نعشو. إنا سيدي اسميك، إنا سيدي اسميك complet. سيد علي، سيد علي، c'est كندا، سيد علي. Très bien. Voilà, donc على كل حال كي الدنيا كاينين شويه bonne fête العيد كاين القبايل الجزائريين كنا مالنا على كل حال. لا كنفدل ثم لا قلعه يفدل شويه parce que دينا صح des fois تسلوفي غا شو هضرنا que ce soit في JSK, que ce soit il faut changer chez toi. حيت قشطة مع وان الغاشي لا نافوس لا ولازم الحاجة اللي يعاون كما سيدي يعاون الجار سيدي يعاون شطح الخاوة كذا هو كان لا ثقة فان خاوة لا تبين غير الصح نخمم بين voilà نخمم beaucoup ils peuvent faire beaucoup القبايل زمرن ثاني صورتين ثاني الجهد ثاني الوقت اشوف غنظن تنميرتي هذا عاوننا كلش هذا معاوننا كل كلاق ان شاء الله. تنمير ميرسي من تسولوض. صح قم دير هنا au plaisir. روح دوايض اكشينيا تنميرتك merci beaucoup من تسولوض. نعم. إيه كان نبض دارتك قالت تزويلت j'espère ولا شوال السولم باش هذا المنتدى نعدي نودي السوالم نودي السوالم. يا شويه ها. الو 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 الو. الو الزول هذا محمد. الزول نودي السوالن. الزول فلاش كاينين شافان سي كندا. شافان سي كندا، لا سلامك شافان. الله يسلمك. ça va ça va والله ça va الحمد لله يكون وين. يعطيك الصحة في الخديشة كتقدشوض القديشة كارزن. بصح ميرسي. يعني تسكت يسالن يقوالمان en toute transparence. بتا ميرتي. نكنا كاينين تنميرت تصوضنا بالاخبار تصوضنا partout تغمر الدونيت هذا شو كان لا ما راد تساور نتاطر بوريا تفتر نتفضس. الا قريب ما تسوجن الا قرا السن ميزن déjà هضرن ils doivent être brefs dans leurs interventions parce que ترى مقشيش كي قاعد كما غايا وريف انا ال manager ناخذ ال président ناخذ c'est un savant ناخذ جريا دير حالة تفجير وخلاص. لا دينا ال bagage ما ليس les moyens. Il n'a qu'à prendre en main les manœuvres خلاص. Absolument. كاين تيكتي تقيم تيكتي و toujours. Voilà donc سول غاك باش دينا كان نتافاك toujours نسلم تذوي تاكيني la chaîne كاين تيمغور. ان شاء الله. ان شاء الله نكوني كنتافا. ما الا تجي كانت 8 سف وذي كارزن. تنميرتي. Quand même le groupe qui est en place, la direction et c'est des gens زران باش هذا خدمن. Oui. ذا شو تدير les objectifs بالك خدمن les objectifs نسن court terme moyen terme long terme بالك تو غادي نبضن directement غير moyen terme. Oui. بالك court terme خدمن sur 2-3 ans غادي les circonstances غادي des moyen terme نغ بالك long terme ثورا بغينا نداوين la Ligue des champions c'est une très bonne chose il faut les supporter. Moi un supporter il doit qu'apprécier le spectacle le bon rendement ذاك بصح انت انا تلقى ال buzz كذا خدمنا كل supporters c'est non نكوني كي ديك سانتا كيس القبايل هذا كل les managers les entraîneurs les présidents non ça se passe pas comme ça. Les grands clubs du monde ne sont pas critiqués ما كانت critiquer la JSK البارسا سكوا تصوت la finale سكوا تبغى tant pis. Absolument. Voilà donc juste انا ma vision c'est tout هذا كاين تنميرت bon courage ومن لا c'est un courage شو كريت تحذري مانيش parce que تمرت الباطل. ان شاء الله هذايا كي كان ماشي تمريت هذا هذا يخدم هكاكي parce que ولا تصين غانا تصي هذه بعد ربي الشرف. يعني victimes de leur courage et leur comportement elle doit être attentive c'est tout. تنميرت merci beaucoup. Bon courage روح ديري هناك. خمد وايد كشتيني تنميرت ميرسي beaucoup تصولط donc هكا كي يشبه ربي نبض دار تاع تزويلت je suis désolé je suis un peu fatigué ça fait 2 heures plus 2 heures exactement قد لا هكاكي غاودي السوال النظام جبال prendre معليش. الو لا خطأ. الو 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 لا سلامة غنودي السوال كذا نبت سي فرنسا مجد دي فرنسا لا سلامة مجد. Oui bah, on est merci pour le Turquie qui كتخدم et tout. Donc aussi je remercie JSK. Oui. Bon, peut-être chez Mella, les beaux et tout. C'est juste on dirait qu'un par rapport à par rapport à Duma. Donc je vois qu'il y a les gens qui parlent des objectifs comme ça. Non, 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 mais pour une stabilité, et au moins il faut 2 ans. Oui, oui. C'est vrai, ça. Oui. Donc, on va dire un entraîneur il est obligé donc de refaire le travail, de refaire une autre équipe. Donc, ça, c'est chamboulé pour le travail qui est du mal. Oui. Donc, c'est pas une critique, hein, donc c'est ma vision après chacun. Vision, voilà. Non, on est déjà on c'est pas pour défendre la vision Chérif Mellal qui je suis j'admire beaucoup Franck Dumas. J'admire, j'ai donné un maximum de vidéos فلاس, je l'ai خدمت des vidéos عند, c'est un entraîneur goguenard et avec les journalistes il s'exprime bien. طاس les vidéos د العالي نتاع العالي c'est à son avantage, hein. J'ai jamais je l'ai toujours admiré. Mais il y a une situation, la situation c'est que d'après أين سليغ شريف ملال يسولا نتسيمانيس الله شانا كيني يسولا غير il est en vacances, il est en congé كان كرابي. Il m'a surpris والله, je m'attendais pas بلي غادي يسول. Justement. ينادى يعني لا خنا سيديني ومن بعد ولا le communiqué ديال هناك الا الخلاف la vision des choses. اشوف la vision des choses ماشي la vision ديال, c'est qu'il y a de nouvelles données, il y a une nouvelle situation que la JSK doit affronter. ذا شوت نظرة تاكل ذا شوت. Nouveau challenge قارنا كنا. ايه نظرة كل ذا شو la nouvelle situation. La nouvelle situation, c'est la Ligue des Champions. خاطر ما نهضر في la stabilité, si on parle de stabilité انتو les gars تو دوك les clubs algériens. Imagine شحال les entraîneurs تعدينا في l'équipe par an de la saison, que ce soit Ardouin, que ce soit Ardouin, que ce soit Ardouin. C'est pour ça que les équipes algériennes, ils n'arrivent pas à maintenir une ensemble. Déjà, même les joueurs, même le stade, ils sont pas à chaque fois يروح un entraîneur ومن بعد ديك سوا chaque يوم soit méthode دينس. ايش بغا يضربوا يتفهم زرا ويسجل هذاك يتفاقا كيديني هذا شو هذا شي بغا يديني ويسجل كي تفهم اما كي توالي غنكينيا اما كي توالي تمثال نياك. J'admire beaucoup ارتورا, j'admire Franck Dumas, il a fait un bon travail. Je sais que le travail يخدم وتيخدم يعني وحدس اطاس تيعاون يعني il avait une direction جيد فكا يعني. Il y avait beaucoup. C'est vrai que l'administration aussi. Je remercie beaucoup. C'est vrai. Ils ont travaillé ensemble. Ils ont travaillé ensemble. Seulement, on est qui Même aussi, on remercie les supporters aussi. Voilà. سمحي كي تفكا ce que je voulais dire. Ce que je voulais dire, à la lecture du communiqué de la JSK, il y a une nouvelle donne des choses, c'est que c'est là la Ligue des Champions. Et apparemment, selon le ouï-dire, Franck Dumas, il n'a déjà pour le championnat, pour le championnat. حضران les conférences de presse يناك نكيني وين يديني كي je joue pour le championnat, c'est pas moi l'entraîneur. Déjà, le championnat, il n'était pas prêt à jouer le championnat. Hein. Il n'a Ah, voilà, c'est pour le maintien. ومازورا c'est dans la Ligue des Champions. C'est juste pour couvrir كان هنا. Sinon, même temps, il voulait quand même تلعب une équipe comme JSK ترفع un titre. Oh, quand même, c'est juste pour se rassurer quand on sait jamais plus tard, mais bonne حاجة pour dire voilà, c'est juste pour le maintien. Sinon, même temps, au fond, il va avoir le championnat. Nous, on a le championnat. Quand même. وتفهمنا ويسجل كي تفكا هذا هذا ذنا. ما نعرفش. سمحتي اكيد قارا ينايا غادي dans conférence de presse ينايا celui qui prétend que نكيني je joue pour le championnat, c'est pas moi l'entraîneur. Voilà. C'est-à-dire même la direction ماشي يلعب le championnat اسيني ماشي هو كيف نهضر. وما ثورة اسيدار نوض la Ligue des Champions. Donc ça veut dire qu'il non, non c'est pas mon objectif. Donc هنا oui, ils doivent jouer la Ligue des Champions خطير. اه c'est vrai. انوي ولا تلعبن فين يصار l'ambition de bien jouer la Ligue des Champions, d'avancer بالك اسوي. ايه ثورة ان شاء الله, pourquoi pas. ثورة non خاطر ثورة ماني par exemple نخمم la part des choses ثورة avant ثورة la direction هنا voilà, c'était دوك الشيخ ملال هضرنا لك ديك c'est pour construire une équipe. Depuis dès le début, خدمنا dit c'est pour construire une équipe. Donc on joue pas. C'est vrai que sinon non, mais toujours tu restes là, tu construis une équipe. Rien n'empêche de construire une équipe et de jouer à fond la Ligue des Champions. Bien rien sûr. N'empêche. Non, par rapport à le départ Djuma. Donc c'est le contraire qui est. Un autre entraîneur, il va s'insérer dans cet objectif. هذا المسفهم تلعب ال championnat وتنوض la Ligue des Champions, la Ligue des Champions, je suis tout à fait d'accord, on va le faire. C'est mieux que هادشي دوما اللي الناس بواس اللي الناس بواس كاين يمكن خاطر je forme l'équipe. C'est bien. إما كاين انت تلعب كاين ما تصدر la Ligue des Champions. اكيد يفتيونا كادو سنين خاطر ماشي سكوتا كيف كيف تخافنا. ثورة نوانا مش قارنا كني ثورة on peut pas rentrer, c'est vrai que puisqu'on a تخدم une conférence de presse. Voilà, نولي شادين les détails. Juste puisque مش قارنا كني c'est des supporters fervents de la JSK, donc voilà. Voilà, ومن بعد دفن les deux derniers دفن انظر بزاف voilà. Merci merci نكبر كلاكي ها. انا نخدم 2 heures et quelques زين je suis fatigué. ان شاء الله des champions. Voilà, تنميرتيك merci beaucoup. Allez, merci, bonsoir. هيا بقى على خير هيا بسلامة. Voilà, نبقى تقرا تدويلت تنميرت ce n'est pas la peine هذا تسولم parce que داين on arrête, voilà, on va arrêter. نبرد تقرا تدويلت ولينا كان جاكم ذي الخير لهنا. ولينا كنت ملينا دي تدويلت إدي تدون بالنظام ما يبغى ربي قيمة دي لهنا جا الموسيقى كيني عند وليم زكيني وطنا صراحة même l'image صراحة l'image. Donc ولينا كان قيمة دي لهنا نملي لزكا ما يبغى ربي ارتفاس voilà. Thank you. Thank you.